رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نا تساں ویو تکن لگے ہو کہ بیس آلی سائیڈ اپروں جیڑا گارڈر ہے نا، او بالکل نال جڑیا سی آخری پلر نے، لیکن اس نے اندر کم تو کم ہی 1.5، 2 فٹ نا جیڑا او گیپ آیا ہوا ہے، اور اس طرح سٹیپ وائز جیڑا ہے او گینتری کی ہن بالکل اینڈ پر لئی کے آئے سن۔ اے تساں ویو تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ نا، اور الحمدللہ اس سائیڈ پر کنکریٹ جیڑی ہے نا او پکی گئی ہے، اور ہن نیکسٹ سٹیپ ہی جیڑا نا گینتری لئی جاسن، اور پھر انشاءاللہ اس سائیڈ پر بھی کمپلیٹ ایہا جا پروسیس ہوسی جس طرح اس تو پہلے تساں پہلے سٹیپ ہی تکیا ہوا ہے۔ بہت سپیشل ویو تکن لگے ہو تساں اسلام گڑھ سائیڈ پر، گینتری اگلے سٹیپ وچ لئی کے جائی رہے۔ خوبصورت جا ویو تکو ہاں سورج نا، ماشاءاللہ۔ تکو ہاں جناب۔ اور اس ویلے میں کھلتیا پتہ کتھا میں، ادھر تکو۔ سارا ایریا ادھروں خالی ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، ڈے 2 ہی ہے لاسٹ ولاگ آلی، بالکل جناب 27 تاریخ ہے اور دن وچ جمعرات نا اور شام نا ٹائم ہے۔ سورج جڑا نا او غروب ہونے آلا ہے، بلکہ میں اتھوں کوشش کرنا تساں کی میں تھوڑا ویو تکاں سورج نا۔ تے باقی ہے کہ جناب میں اس لے منگلا ڈیم نے کنارے پر ہاں، جس طرح کہ میں تساں کی اک دھیاڑی دسیا کہ جناب، جڑا نا گینتری ہے نا، او اسلام گڑھ سائیڈ اپروں اس کی اگے شفٹ کرن لگے نے، اگلے سٹیپ پر، جڑا نواں سٹیپ بنایا ہوا ہے۔ تے اگر میں ادھروں بائی روڈ جانا تے مکی بہت زیادہ ٹائم لگنا سی۔ ہن میں کوشش کری رہیا کہ اگر بوٹ اتھوں ملی جائے نا مکی، تے میں تساں کی لے کے جاساں جناب، تے تساں کی ویو تکاساں پانیاں چوں ہی، کیونکہ اپروں ٹاپ اپروں پتہ چلی جاسی کہ جڑا گینتری اگے آئی سی۔ تے باقی ہے کہ ہن تکنے آں کہ بوٹ ملنی ہے، تے پھر جناب انشاءاللہ تساں کی لازمی ویو کراساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے باقی اتھاں نی ساری صورتحال دسنے آں، اور پانی جڑا نا اس دن تساں تکیا سی نا کتنا سی، اج تساں کی دسنے آں کہ پانی ہن بہت زیادہ لہی گیا ہوا ہے۔ تے باقی جناب جانے نی صورتحال ہے جڑی، او وی تساں نال شیئر کرساں۔ اے تساں ماڑا سپیشل ولاگ تکسو، لیٹ نائٹ انشاءاللہ میں تساں نال اے اپڈیٹ شیئر کرساں لازمی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ خوبصورت جا ویو تکو ہاں تساں جناب سورج نا، ماشاءاللہ۔ تکو ہاں جناب۔ اور اس ویلے میں کھلتیا پتہ کتھا میں، ادھر تکو جڑا انہاں نا بنتیا نا، جتھا بوٹ لا رہنا میں، جتھا ٹینٹ لایا، اس نے کول میں کھلتے ہاں۔ اور پانی نا تکو ہن اس دن نا تے اج نا فرق تکو۔ یا جتھا بوٹاں کھلتیاں نا، اس دن وی اسے جگہ ہی بوٹاں سن۔ پانی جڑا نا، اس دن بالکل فل سی اے جگہ، اور اج کافی زیادہ ادھروں پانی جڑا نا ڈھلی گیا وے۔ اے تکنے پے ہو۔ سارا ایریا ادھروں خالی ہوئی گیا۔ اے تساں تکن لگے ہو ویو منگلا ڈیم نا، جس طرح کہ تساں کی پتہ نا کہ پانی جڑا نا ہن ڈھلنا سٹارٹ ہویا اور بہت سلو پانی ڈھلن لگیا اس دفعہ۔ اے ساری صورتحال ہے جناب پانیاں نی۔ باقی ہن ویٹ کرنے آں تے جے نصیباں چ ہویا تے جاساں، تے نہیں تے پھر اللہ نے حوالے۔ جی ویورز، بوٹ آلا ہن پہنچیا ہوا ہے۔ سامنے جیہڑا نا لائٹاں وغیرہ آن ہوئی گئیاں نے، تکنے پے او۔ جی جناب، بوٹ آئی ہے، ہن بہی گئے آں تے ہن تکنے آں کہ نھیرے تو پہلے پہلے پار پہنچنے آں یا کیا صورتحال بننی ہے۔ دعا یہ کرنا کہ نھیرے تو پہلے پہلے نا بنی سائیڈ پہنچی جائیے۔ باقی انشاءاللہ ڈیٹیل نال جیہڑا ولاگ ہے نا، او میرپور والی سائیڈ اپروں تساں کی ٹاپ اپروں دساں۔ فی الحال اج جیہڑا نا تساں کی بیس والی سائیڈ اپروں دسنے آں کہ کتنا ایک ورک ہوئی گیا اور کس لیول پر اگے آئی ہے۔ لائٹاں سو تک لگے نا، آن ہوئی گئی ہیں نا۔ ویسے سوچیا نہیں سی کہ اتنی جلدی جیہڑا نا دوبارہ بوٹا چ بیساں۔ تے تکنے آں ہن پہنچی سکنے آں یا نہیں۔ ہے تے ویسے اجے تھوڑی تھوڑی روشنی ہے وے۔ سورج بس غروب ہوئی گیا۔ جی ویورز، ہن بالکل کول پہنچی آئے ہاں۔ اس انسان دیہاڑی نا ویو تکیا سی نا، اج رات نا ویو تکو۔ اور اج گینتری جیہڑی ہے نا، اس نا کلر وی چینج ہویا ہوا ہے، کیاں کہ رنگ ہوئی ہے، جس طرح کہ میں تساں کی دیہاڑی نے ولاگ وچ دسیا۔ اور ادھر سائیڈ پر تکو ہاں سا ویلڈنگ وغیرہ وی ہون لگی ہے۔ اے دیکھو۔ جی ویورز، انتظار نیاں گھڑیاں ختم ہوئیاں اور فائنلی پہنچی آئے ہاں اساں اسلام گڑھ سائیڈ۔ بالکل سامنے جناب تساں کی ورکنگ سائیڈ نظر آئی رہی ہے اور بیس آلی سائیڈ اپروں جیہڑا آخری گارڈر ہے نا، جیہڑا پلر نے نال ہے، اس نے اندر جیہڑا او سپیس آئی ہے، تقریباً 1.5 تو 2 فٹ جیہڑا ہے نا، اس نے اندر گیپ آیا ہوا ہے۔ اور گینتری ورک جیہڑا ہونا نا، اے اس کی سٹیپ وائز کرنے نا، اور 1، 1 فٹ، 2، 2 فٹ جیہڑا نا، او اگے، تساں کی پتہ نا کہ گارڈر جیہڑا او بہت زیادہ ہیوی ہونے ن، اور اس کی آہستہ آہستہ جیہڑا سکپ کری کے ہن اگے بالکل اینڈ پر لے کے جاسن۔ اے بڑے سپیشل مناظر تکن لگے تساں رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نے۔ اور الحمدللہ اسلام گڑھ سائیڈ اپر تساں کی پتہ نا کہ کنکریٹ پروسیس مکمل ہویا سی، پھر اس سائیڈ اپر کیبلاں نا جیڑا پروسیس ہے او وی مکمل ہویا، اور پھر انہاں کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے نا او وی فائنل ہوئی گئی ہے۔ اور اج الحمدللہ نیکسٹ سٹیپ جیڑا گینتری ہے نا اس کی لے کے جائی رہے ہیں، اور پھر سیم ایہا سٹیپ جیڑا ہے، ایہا سارا پروسیس اگین جیڑا او سارا کچھ تساں تکسو۔ اور فٹ فٹ، 1.5 1.5 فٹ جیڑا نا اس نا، اس اک جیڑا جھٹکے اگے جاسی، پھر مڑ کے 1.5 فٹ پھر اگے، اور اج جیڑا نا بالکل اس کی ہن اگلے اینڈ پر لئی جاسن۔ انشاءاللہ جیڑا میرپور سائیڈ ہے نا، اس سائیڈ پر اساں کی انشاءاللہ اس نی کمپلیٹ جیڑی ہے نا ڈیٹیل دیساں کہ ٹاپ والی سائیڈ پر کس طرح ٹرنی ہے۔ لیکن ہے کہ جیڑا نا اپروں جیڑا اپنی اس جگہ اپروں نا ہن کافی زیادہ اگے آئی گئی ہے۔ مکمل جس لے اگے آئی جاسی نا، پھر انشاءاللہ تساں کی او ویو وی دساں انشاءاللہ۔ جی ویورز، نہیرا پیڑا جانا میں، باقی انشاءاللہ لائٹ جیڑا نا تساں ساری صورت حال ادھر وی دساں۔ ہن تساں جانے جانے نا میرپور سائیڈ وی دسنے آں۔ واپسی نا سفر جیڑا نا او شروع ہوئی گیا ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے تساں اپنی رائے نا اظہار لازمی کرنا۔ میں تساں کی دسیا کہ اسلام گڑھ سائیڈ پر گینتری جیڑا او نیکسٹ سٹیپ وچ لئی کے جائی رہے نے اور اس نا بڑا سلولی پروسیس ہونا ہے۔ تقریباً فٹ، 1.5 فٹ جیڑا ہے اس طرح ہلکا ہلکا جیڑا ہے نا اس کی اینڈ پر لئی کے جاسن۔ باقی ہے کہ انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا بھی پروسیس ہوسی او تساں کی لازمی دساں۔ اور اس تو بعد ہن اسلام گڑھ سائیڈ پر بھی جیڑا باٹم نا کم ہے نا او انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ باٹم نا سریا ظاہری گل ہے شٹرنگ تاں ہوئی بھی ہے، اور اسے طرح پھر نیکسٹ جس طرح کم چلنا جاسی انشاءاللہ تساں کی او لازمی دساں۔ اے ساری اپڈیٹ تساں کی دتی ہے میں اسلام گڑھ سائیڈ اپروں بوٹا چ آنی کے، اور باقی تساں کی ادھروں ویو کرایا ہوا ہے میرپور سائیڈ نا بھی کہ میرپور سائیڈ پر اس لے کیا کم ہوئی رہیا۔ ماڑا سپیشل ولاگ سی، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور شکر الحمدللہ کہ نہیرے تو پہلے ہی نا واپسی نا سفر جیڑا او بھی شروع ہوئی گیا ہوا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو تے اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اللہ سوہنے نے حوالے۔